سورة معون ترتیب عثمانی یو سلوم او ترتیب نزولی واللسم دی کلمات پنزیش دی او حروف یو سلویوی شا وما سبق کی زجر دی داغا چالا پارچ ترک دا مرکز کئی او دلتا بیان دا اوصاف قبیحو دا غئی چه بخل دی او دارنگ ما سبق کی امر دی پا عبادت باندی دلتا بیان دا دی رازی دی امر امتصال چی نکی چی ظاہرن باطنن کفار دی او صدا سی چی دمانزنا غافل دی منافقان دی ارائیت اللذی یکذب بالدین آئی ردلی تا پیجنی آغا کس چی نسبت دا درو که یوم الجزا لران فذالک اللذی پس دا آغا کس دے یدعو الیتیمان چی دی که یتیم لرا دا دروازی خپلنان شڑی ولا یحدون تحدید نکی تیزین خلق علی طعام المسکین فطعام دا مسکنانو باندے خیرات بانی امر نکی منافقین مبارکی دے فویلن فشدت عذاب دے للمصلین ان کو آگے کسانو نپارا هم ان صلاتیم چاگی دا منزن اخبرنا ساہونا غافل دے دا منزن غافل دی پا غفلت لگی آدی دا کر منافقین متعلق شی لئی تخفیف من دوتاس ہوتا ہم نے زمن منزنم پا غفلت کی الذین هم یراؤون چه خائزانون خلق لران یا یراؤون الناس اعمالهم ویمنعون ومنکی الماعون ماعون مانا شیء قلیلا چه پا عادت کی منع عیب گنلے کی گی ذکر عائشہ بی بی نے تعبیر پا مالگا بانی کئی پا عبو بانی کئی سمسی بانی کئی شیء قلیل چیو بل نو وقت الشہر سو کی ورکی دے اغا شیء قلیل منع کئی لئی بخیلوی او یا مراد دماغن اسباب دماغنتا یو بل سر اسباب دماغنت دی گیا سمسی دا یو بل طور کولے کی گی عاداتو کی دا غم منع کئی دخل کنا